السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله والصلاة والسلام على أشرف البرية محمد بن عبد الله. في إطار دائما استكمال دروس الفصل الثالث. Je demande à mes chers élèves de prendre le livre scolaire à la page 94. La page 94, صفحة 94. Toujours la deuxième séquence. Dars, comment économiser l'eau. Très bien. Alors, قبل ما نبدا نشرح الدرس من فضلكم نشكر جميع من دار ابوني وتبعني وحط فيا ثقه وشاف باللي الدروس تاعي راهي تستاهل انها تكون على الساحه، وشاف باللي اني قادره نوصل المعلومه لاكبر عدد من التلاميذ. ان شاء الله يا ربي نواصل على هذا المنوال ونكمل نقدم دروس جميع الدروس الفصل الثالث بإذن الله تعالى، وننتقل إلى المراجعة بإذن الله تعالى. أيضا نطلب من كل من أول مرة يشوف الفيديو أنه يضغط على زر الاشتراك سابوني لو بوتون روج، يفعل الجرس سيل فو بلاي، ويدعمني. قناتي مهددة بالغلق، مانيش حابة نخسرها صراحة. تعبت عليها وتعبكم راحة كما يقولوا، تعبت عليها واحتسب الاجر عند الله تعالى. من فضلكم كما مانيش نبخل عليكم وراني نقدم في دروس باعتبار اني انا ايضا ام ولية وعندي ولدي في السنة الخامسة ابتدائي، وراني نحاول استطاعتي اني نقدم الدروس على اكمل وجه. بسم الله. Je commence. On tourne le robinet et l'eau coule. نفتح الحنفية والماء يجري. Si c'est simple, هذا بسيط. C'est une phrase. Voici le point d'exclamation. C'est une phrase exclamative. Très bien. تعجبية. Elle sert pour boire. الماء نستخدمه للشرب. Se laver للاغتسال. Cuisiner للطبخ. Arroser لسقي les plantes النباتات. On doit essayer d'économiser l'eau. يجب علينا اقتصاد الماء. C'est facile. هو سهل. وشو هذا اللي سهل؟ عم داروا لنا تعجب بوان ديكسكلاماسيون. الوغ اللي سهل هو النصائح التاليه اللي نتبعوها. تري بيان. il faut prendre une douche au lieu d'un bain. يجب علينا ان نستحم بالمرش عوض ان نملأ au lieu de remplir la baignoire avec beaucoup d'eau، والماء هذاك بكل يروح يضيع. on doit fermer le robinet quand on se brosse les dents ou quand se savonne les mains. يجب غلق الحنفية عند غسل الأسنان les dents brosse les dents ou quand se savonne les mains أو غسل اليدين savonne les mains avec le savon بالصابون. On peut laver la vaisselle en utilisant le moins d'eau possible. نستطيع غسل الأواني باستعمال أقل قدر ممكن من الماء. Très bien. On peut arroser le jardin avec de l'eau de pluie. نستطيع سقي الأشجار بواسطة ماذا؟ l'eau de pluie. très bien. ديما راني نهضر فيها ونكرر في هذه الجمل حتى ترسخ في ذهن التلميذ. On demande au plombier de réparer les fuites d'eau. نطلبوا من عامل الترصيص البلومبي أن يصلح les fuites d'eau الثقوب الموجودة على الحنفيات les robinets. Alors d'après Stéphanie Lédu, l'écologie mêlant 2011 page 22-23. Mes chers élèves, راح نحاول نحطكم في جو المدرسة، جو القسم. راح نبوزي دي كيستيون، شاركوا معايا على قد ما تقدروا. Alors, participez mes élèves. Ce texte là, il a un titre ou pas? هل عنده عنوان أم لا؟ Il a un titre. Très bien. Il a un titre. Où est le titre? C'est pas celui-là qui est écrit dans cette bande rouge. Non, c'est pas le titre. Voici le titre. Le titre, comment économiser l'eau. Très bien. Pourquoi le titre il est par ici? Avec cette image, accompagnant de cette image. Parce que c'est une affiche. Bravo les élèves. Que veut dire une affiche? L'affiche هي une carte. هي بطاقة. هي ملصق. حاجة نلصقوها هكا باش نديروا بها نصائح، ولا بطاقة هكا لائحة. فوالا. ملصق هذا واش فيه ان ديسان وفيه دي كونساي. تري بيان. فيه رسم وفيه نصائح. هذه هي لافيش. سمعتوني وليداتي؟ لافيش راهي فيها عنوان، يقدر يكون كيستيون كيما اللي راه لهنا دوك نشرح لكم علاه جا كيستيون، وكاين فيها نصائح. il faut
il faut, on peut, on doit. Très bien. هادو بكل راهم نصائح نديروهم به نقتصدوا الماء. Voilà. قلنا le titre a déjà une question. Voici l'adverbe interrogatif. Comment قرينا comment, pourquoi, où, que, qui, quel, combien et beaucoup d'autres adverbes. Alors هنا comment جات على شكل سؤال. تسمى هذا العنوان جاء على شكل problématique على شكل question avec l'adverbe et le point d'interrogation. très bien. هذا تسمى سؤال. العنوان تاعنا جاء إشكالية. علاش جاء إشكالية؟ باسكو راح نمدوا نصائح، راح نحتاجوا beaucoup d'informations et beaucoup de conseils. نسحقوا معلومات ونقدموا نصائح pour l'économie d'eau باش نقتصدوا في الماء. très bien. d'après Stéphanie Ledoux. علاه هنا ديما نقرا هذه ليكولوجي ميلان 2011 باج 22-23 نقراها من طرف ستيفاني ليدو البيئوي ميلان ميلان في إيطاليا 2011 الصفحة 22-23. لماذا ديما انا نقرا هذه ونحرص على اني نقراها؟ لاني هذه تكبر مع التلميذ يبقى يقراها ميم في المتوسط. هذه لو تيتر ولا سورس. شوفوا معايا دابخي، من وراء دابخي توجور يجي لوتور. هنا يجي لوتور الكاتب. فوالا من بعد من وراها نلقى بوين ولا فيرغول اللي من وراها هذه توجور سي لا سورس. سورتو كون اون لا دات، اذا يكون عندنا تاريخ اي لا باج. تري بيان. تسمى قلنا لو تكست واش فيه؟ لو تكست النص اجمالا هو عباره عن انسومبل دي باراغراف. تري بيان. النص هو عباره عن مجموعه من لي باراغراف. هادو نسموهم لي باراغراف. كيف نعرفوها بلي باراغراف هادو؟ كيف نقدر نحسبهم لي باراغراف؟ انا هنا قداش باراغراف؟ نعرف الباراغراف بلو فيد اي لو بوين. كونتنا ان فيد اي ان بوين. هنا خلصت، من بدات من لو فيد جوسكو بوين. شوفوا هنا كاين ماجيسكول لو فيد ماجيسكول ومن بعد لو بوين. هذا لو بروميي باراغراف. لو دوزيام باراغراف سي باراي، بدا بلو فيد majuscule et se termine par point. Très bien. On a deux paragraphes. La troisième aussi, la troisième paragraphe. هنا تاني في الفقرة الثالثة واش كاين؟ Le vide, le majuscule et le point. Très bien. On a 3 paragraphes. Combien de paragraphes y a-t-il dans ce texte? Il y a 3 paragraphes. Très bien. Qui est l'auteur de ce texte? C'est Stéphanie Ledoux. الكاتب هو Stéphanie Ledoux. Quelle est la source de ce texte? C'est l'écologie Milan 2011, page 22-23. Très bien, mes chers élèves. Quel est le titre de l'affiche? هنا voici ce titre d'affiche. هذا هو العنوان. أنا حبيت نكتبها هذه mes chers élèves باش يكونوا على اطلاع باش يفهموا واش راني نهضر. قلنا النص واش نلقى فيه ان تيتر. تري بيان. نلقى فيه العنوان لو تيتر. لوتور قلنا هو الكاتب، هو اللي يكتب النص. نلقاوه توجور او بيي دو تكست، نلقاوه في اخر النص. فواسي هذا هو لوتور. نلقاه ورا كلمه دابخي. تري بيان. ومن بعد نلقى لا سورس. لا سورس وين نلقاها؟ المصدر. لا سورس هي المصدر. يعني منين اقتبسنا النص هذا اكستري de quel magazine par exemple, ou bien d'un journal, ou bien d'un livre, اللي كان من كتاب ولا من جريدة ولا من مجلة، ou bien d'un site d'internet ولا من موقع تاع الانترنت. اذا هذا هو نسميوه لا سورس، المصدر. توجور نلقاها من وراء الكاتب، نلقى دابخي الكاتب، وراء الكاتب لوتور نلقى لا سورس. تري بيان. المصدر معها لا دات اي لا باج. تري بيان. عندنا اوسي لي باراغراف. لي باراغراف اللي هي الفقرة. الباراغراف هذه نعرفها بالفيد. قلنا بلو فيد ولو بوين. تبدا بماجيسكول فيد ماجيسكول بوين. تري بيان. نقدر نحسب لي باراغراف. ولو تكست هو النص. راكم تعرفوه مي شير زيلاف. تري بيان. رانا كملنا قرينا النص، شرحنا نقدروا نقولوا لا كومبريهنسيون ايكريت. نص تاعها كي يعرف الطفل ولا التلميذ باللي العنوان يقدر يكون سؤال، يقدر تاني فيه لوتور وفيه لا سورس وايضا فيه دي باراغراف. هذه هنا سي ديجا راهو الم بنص فهم ليتود دو تكست تاعو. تري بيان. الوغ دونك هنا نروحوا لي لافيش بوي ريبون. راح نقراو مع بعضنا لافيش بوي اون ريبون. تري بيان. Quel est le titre de l'affiche?
لو تيتر دو لافيش خي قلنا عليه واش هو العنوان تاع النص سي تري بيان كومون ايكونوميزي لو جانا على شكل سؤال هضرتها قبيل فوالا دو كوا ساجيتيل دو كوا ساجيتيل على ماذا يدل حسب النص il s'agit de quoi il s'agit de très bien il s'agit de l'économie de l'eau il s'agit de l'économie de l'eau هو يدل على ماذا على اقتصاد الماء يتكلم عن اقتصاد الماء très bien سؤال اللي بعده B qu'est-ce qui est simple qu'est-ce qui est simple ما هو qu'est-ce qui هذه ثانية راهي سؤال qu'est-ce qui est simple ما هو الأمر البسيط والعادي الذي نقوم به دائما سي واش نقولوا on tourne le robinet et l'eau coule c'est simple هذا هو الأمر اللي أصبح عادي تسمى il est simple de quoi de tourner le robinet et laisser l'eau coule ما هو الأمر العادي هو ترك الحنفية مفتوحة والماء يجري laisser ترك l'eau coule الماء يجري très bien les élèves à quoi sert l'eau لماذا ما هي استخدامات الماء أو فيما نستخدم الماء فوالا حسب النص قبل كل شيء قبل ما نعطيك الإجابة il sert فوالا أنا نحوس على الكلمات المفتاحية هنا à quoi sert إذا نحوس أنا على sert l'eau très bien alors نلقاها هنايا elle sert pour boire الشرب se laver اغتسال cuisiner طبخ arroser les plantes سقي النباتات إذا الإجابة راح تكون على هذا الشكل l'eau sert pour boire se laver cuisiner arroser les plantes très bien les élèves سؤال تاعي c'est que doit-on essayer que doit-on essayer وش اللي لازم علينا نديرو حسب النص à partir du texte on doit essayer d'économiser l'eau très bien لازمنا نقتصدوا الماء أحسنتم alors pourquoi سؤال سي la deuxième partie de question C pourquoi عليه نقتصدوا الماء مادام طرحنا سؤال pourquoi alors نجاوبوا بكار ou bien parce que la réponse doit être comme ça parce que l'eau est précieuse لأن الماء ثمين parce que ou bien car parce que ou bien car très bien les élèves أنا خلصنا l'étude de texte très bien راحين نحكيو الساعة les éléments périphériques le brossage des dents le savonnement des mains هنا savonner les mains هنا les légumes et les fruits نغسلوهم وأيضا aussi les arroser avec de l'eau هنا تاني نسقيهم بالماء هنا prendre une douche استحمام هادو أدوات الاستحمام très bien les éléments périphériques alors deuxièmement à ton tour قالك écris des conseils راح نكتبوا نصائح مع بعضنا correspondant aux images pour économiser l'eau correspondant معناها يتعلقوا بهاد الصور علاه راح نحن نكتبوا des conseils pourquoi pour économiser l'eau très bien pour économiser l'eau عندنا la première image فيها dans la salle de bain في غرفة الاستحمام وش لازم علينا نديرو في غرفة الاستحمام حسب النص وش قالوا il faut prendre une douche au lieu d'un bain très bien هاني كتبتها mes chers élèves il faut يجب أخذ faire ou bien prendre une douche au lieu d'un bain يجب الاستحمام بالمرش عوض ماذا عوض remplir la baignoire au lieu باش نعمرو la baignoire وندوشو بها très bien la deuxième image dans la cuisine في المطبخ واش نديرو في المطبخ لو اي كول هنا راه الماء يجري واش ننصحو حنا كي نلقاو هكا نقولوا il ne faut pas هنا استعملت يجب هنا pour l'obligation يعني حاجة إجبارية هنا il ne faut pas يعني حاجة très bien interdiction ممنوعة ne et pas هذه لا فراز نسميوها فراز
برافو. نيجاتيف لانها منفيه. نو با، حنا كي نقولوا نو با يعني رانا ننهيو في الحاجه هذيك ونمنعوها. سي اون انترديكسيون. تري بيان. واش قال؟ il ne faut pas laisser l'eau couler. ما لازمناش نخليو الماء يجري. لا يجب ترك الماء يجري. سي دو كاسبياج، انه تبذير. تري بيان. دوكا او جاردان، واش راح نديرو او جاردان؟ واش يهمنا حنا الماء في لو جاردان؟ كيفاه نستخدموه؟ تري بيان. نقولو il faut، يجب arroser les plantes avec l'eau de pluie. يجب سقي النباتات بواسطة مياه الأمطار. برافو لي زيلاف، راكم تتبعوا، راكم منتبهين. تري بيان pour votre attention. شكرا لانتباهكم mes chers élèves. alors نقراو la quatrième le quatrième exercice en petit groupe. قالك في مجموعات حنا نديرو مع بعضنا. نتوما ديروا معايا دركا جمل انني درتهم خلصت، نتمنى نتوما تاني تحاولوا. écrivez sur une feuille 3 actions vous allez faire pour économiser l'eau. ajouter des dessins ou des photos. يقدر التلميذ وحده يديسيني، يهز ورقه يرسم اللي يعجبه، يرسم كيفاه يقتصد، يحاول كيفاه يقتصد الماء. تري بيان. انا الجمل هادو نفسهم بعد اللي درناهم هنايا دون لا سال دو باي، دون لا كويزين يا او جاردان، نقولوهم. يحب التلميذ يزيد من عنده كيما نقولوها افضل وافضل. مي هادو النماذج اللي درت انا راهم يعاونوه تري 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 بيان، سورتو في لي برودكسيون ايكريت كي تجي على ليكونومي دو لو، كي تجي الوضعيه على ليكونومي دو، على اقتصاد الماء. هادو 3 جمل راح يخدموه بزاف، واكيد راح يدي 3 نقاط على هاد الجمل كي يكتبهم، اكيد بالاضافه الى وضعيه وخاتمه. نتمنى نكون وصلت المعلومه او شرحت الدرس كما ينبغي. نتمنى من وليداتي التلاميذ يجربوا يديروا جمل افيك il faut il ne faut pas. اللي ما يعرفش يدير il faut il ne faut pas، راني درت فيديو فيها il faut il ne faut pas كيفاه نستعملوهم وكيفاه يجي وراهم الفعل ووقتاه نستعملوهم. جيمري بيان تروحوا لا فيديو وتشوفوها باش يكون اكثر فهم واكثر وضوح كيفاه نستعملوا il faut il ne faut il ne faut pas. أنهيت على بركة الله. الحمد لله الذي بنعمته تتم الصالحات. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.